سلام علیکم سیٹھ۔ وعلیکم السلام سیٹھ، چالے؟ ڈاڈ وشے سیٹھ، مکس کی دوائی ہاں؟ مکس کی دوائی۔ جلیبی۔ جلیبی نہیں، مرچانا مکس کی واسطے پاؤڈر بزور، پاؤڈر بجنے مکس کانا۔ پاؤڈر بجنا؟ ہاں۔ اے بابا، اے مکس کی وڑا بدات با، مرچی ما پاؤڈر بجنا، پوشی ما دگہ باڈی مکس بجنانی، اسپرے، لوشن، اے وڑا ما مکس کا بدات کت نہ کنا، من جلیبی بدے۔ جلیبی بدے؟ ہو۔ پکا؟ ہو۔ بیا گڑا جلیبی بدے۔ شر گڑا ہو۔ خوش۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ سیٹھ ڈاڈے وشے؟ شکر الحمدللہ۔ الحمدللہ سیٹھ۔ مرچی کولر نزور، مرچی ما اتکیں تی وامان دیگا۔ یار، تی واما۔ بلے اے گپا مطلب بوشاں اے گپی۔ ہاں۔ انو گندے وامدار وا او زر رسے نا۔ ہاں۔ آئی باید سیلفیاں کش۔ آئی ء گلائش بکن، آئی ء آپ چاپ واریں، پرچہ اے دور ء اے وڑیں مردم انو آیگ بند ایں، ہمے یکے من بچتگاں۔ سیلفیاں کش جلدی۔ کش سیلفیاں۔ چائے دودھ پتی لوٹائیں۔ چالی بات بنا دے تو چائے بواری۔ بابا نہیں، انوگی دور ء اے وڑیں مردم نے وام بیاری، وات، ما وات کے وام آرتگاں۔ تئی وڑیں مردم وام داتا اے دور ء۔ ما بزاں تو اے وڑیں مردمے وامن جنتر نہ داتا۔ وشی۔